لب لبی دریا بیا، سایه بیگا بیا، عشق تو را کسی نبینه. یک چیز خو بیا. تک تک تنها بیا. تک تک و تنها بیا. تک تک تنها نمده. ما تو را آوردم قنجقه دیگه. خب بری. خدا، امسال چه به وقت دادان فقط ما اشکمبه مخورم. در اشکمبه خوش داری؟ عزیزان دل سلام، امید که خوب و صحتمند و سر حال باشید. در هر جایی که هستین زندگی را به بهترین شکل شی تیر کنید. انیسا جان بلده ما هم خوان که لب لب دریا بیا، سایه که بیگا بیا. که شما رو تانا به تخ که تروش هم نکنه. ما شما رو هوش کد نکد، اگر کد بخشش کد، ما قدر تاشه تاشه هم یک گله نفر امزین تیر شد، تو رو هوش کرد. آره، ما قدر گفتم تاشه تاشه بیا. نشد دیگه علی. آره. خب، سلام و درود خدمتی از شما دوستای گرامی از مو. امید که جور صحتمند باشید. دیگه مثل امزی سبزه های بهاری، مثل امزی شفتل تر و تازه باشید. خب دوستا، مو حمیده گل، حمیده امروز میگه بیا بری بلده شفتل، بیا بری بلده شفتل. بس حمیده گل را آوردم که اردیم شفتل درو کنی، بلده مالا ببری، قیله کنی، بلده مالا نه دیگه، بلده گو قیله کنی، اور ده منه او خور شی شیو کنی که بخوره نوش جان کنه. دیگه شمو مو را بیننده باشین که مو هم چکر موری هم آلاف درو نیبسم. چطور حمیده جان؟ صحیح. امی بعد از ظهر بسیار خوب شه، هوایش دلانگیزه، گرمیم نیسته، بسیار جای شما البته خالی دیگه. اینی که است زمینای از مو، یعنی تا خیلی خوب شفتل داریم و قیرو زیاد نمی‌تد، اگر نه گفتم نیماگ میوردم، هم شفتل لیلیم کردم، تا قافل غیق لیلیم کردم، لیلیم کردم، پارتم کردم منی نه، کریم کده. حمیده هم کریم او لاغ و پروتین داره دیگه. آره، اگر ده سالا گوشت تازه پیدا نر قیمتیه. آره، خیره وی. خب. بخورم؟ بخورم؟ بزن قد من را من ریش. آیه، انزو چیز، خب نه، سیاه سیاه شده اینجایش، مور خورده، یک چیز خیلی خورده. خب بری. خب بری. بر تو در جای دیدنی ببرم. خب، مور بیننده باشین که حمیده مار ده یک جای دیدنی مبرن دیگه، ده سایه بیگا مار امیتر تک و تنها مبره، خب نه یک جا مبره که خود خورده نخورده. خب دوستای گل از مو، هموطنای نازنین از مو، حمیده گل گفت که ما اول دیلم بود که آلاف را درو کنی، سامو کنی، باز حمیده میگه نه دیگه، تور باید ببرم امو جای دیدنی که مثلا زیر نظر دره. حمیده گل میگه تور مبرم نشو میدیم. حالا ما دیگه شفتل درو کدور دمون جشتم، گفتم بیشت برم امو جای سراغ کنم که حمیده میگه ما لودو را اردم اوزمی را وار کدوم، بسیار یک جای خوب شه. اونجی بر آره، میگه او را چنبکش آوردم، خوب اوار کدوم که آبه کمیل جان اونجی بایه بیش دیگه. اینالی ما و شما بخینیم قطی موری دیگه، ده اونجی او جای دیدنی سی مونی چیز خم جای. و شما مگر آمدید یک زمان ده آغلای از ما، باز مو حمیده ر خبر کد که بخینیم اوزمی باری دیگ کنی، بیشی تفریح کنی و خوش تیر کنی، بخینیم دیگه قد از مو باشین. این ایموم را اینجا جگل مگل پورتا کده، همینجا مو دیگ کده دی یا چه بخیر. حمیده گل، حالا یاد قدر هم کندم، امسال قدر جودر داره، هیچ کار شنه ها؟ هیچ کار نمیشه دیگه، مردم کمک رنگ زد، جودرش میچینه. خو. بعد گندماش را دران. در خوال اونجا گندم بخی پخته شد نه؟ آره، او گرمه دیگه نه؟ بیا بر تای. تا خو گودنه تو دم اینجا مرغ کی نکرد تو بخوری؟ نه دیگه، او از مرغ کی میشتن مرغاک مخوره. حالا چی یک آب و هوای، چی یک طبیعتی، چی یک جای، چی یک جای. چی یک جای. امی روز را کس هوش ننه دیگه، اینجا کمک آسمون این سوز می‌زنه نه؟ تو چی یک جای. تو آسمان روش نمینجی؟ ما که دوشت نو بس. نه، آسمان نه، رنگ چادر است میر که هوش کدم دیگه، خو آسمان چه فرق کنه؟ ما که بسته کوکل نیال روش ننه، خیلی روش ننه دیگه. واقعا طبیعت واسه که چی یک جای که میرم. ای چی گوش خرید را بو ظرفار گوشه ها. چی یک درخت زده، چی یک پوست کده. آیا چی خوشای دراتیم که امین دیگه بری دیگ می‌کنی بخوری، چی قس قشنگ، چی قس خوب معلوم میشه. خب. بیننده‌های عزیز، دوستای عزیز از مو، گرچند مو را چند دفعه بیننده نگی، مثلا باز ما تکرار کنیم، شرمنده. آره. امی اینجا مجهز با هر چیز است که طبیعت شی به بهترین شکل، با سرک شم کشیده شده، به خاطر که او جایی را که ما انی سر موگیم بوری سیل کنی، اونجا که استه قنجغه اونجا لودر رفته کار کده، باز از موترای بارم ده، امو چیز هم میگه، مازدا میگه، کماز میگه، مازدا؟ آره. مازدا. مزدا. راست که نان خوش داره، مزدا. آره، مزدا. امی گل میل ازو ره، خاک ازو ره دزو موترا که انتقال دیده، یعنی راه ازی، سرک ازی، سمنی سر که ما اردم قد موتر میری، پیدا منده هم شی، چقدر خطا میشه. دیگه از اینجا موری، باز بری اونجا سیل کنی، چی رقم یک جایه، مکان شی واقعا خوب شه. لبی دریا. دوستای عزیز، مور بیننده باشین که بسیار یک جای، یک سرک شی از مابین نیالای قدر خوب شه، پخته کار دیگه حمیده. واش تو او جای تفریحی شی بر سیل کنی. خدا کنه مار بازی ندیه دیگه. خدا کنه دیگه. به نظر شی ده قاره ما یک موگوک بازی دی؟ آی نه. نه، نه، بازی. یک لاله از مو در خانه تابستانی، کوچه تابستانی تایلو نشد دادی. گفت واقعا حمیده یک حمیده دیگه. چی یک لهجه شیرین داره، چی زیاد خوب صحبت، قدر تعریف نکرد که ما حسودیم یا شما هیچ خبر دارید؟ نه، لاله جان از بزرگی تا لطف داره. خب، بالاخره رسیدم در سورپرایز خو. گرچه شاید ضایع نشم، نه، خدا نکنه ضایع نمیشم. اینجا الان توی ده بدروزی شش منی. خیلی خوب. ای با خدا. نه، واقعا همیسمیه. آدم آزرا ما ایر آوردم ده تفریحگاه، یعنی کتوناش پس که خدا. یه فرشا، یه در نظر فرشایه دیگه تو ما بال کد، ده ده سر شی، ده ده سر شی. نه، خدا نکنه. آره. خدا نکنه، خدا نکنه. دیگه این جلای بهترین جای بود خدایی شه. این کمک بی‌نظم که وقتی درخت زده، نه؟ وی راست میگه، یعنی درخت زده، به خاطر که خانه آباد نه. آره، این باز این چی میشه خو، اینی درختار کلا می‌زنه خو. خو. آره، اینجا لودر هم ده دونو پیش را خالی ده، اینی قسمتار کلا شه ریگ اور تنوب کده، باز اینی درختار که مکمل می‌زنه، اینجا خوب شی پارک می‌زنی. دیگه انی سر روزه از خاک بال شده اینجا برسه. نه دیگه، او هم نان مان پختنم، چای خو مخروم، کمیل جان مکتب را این موضوع پس. خب دوستا، واقعا جاغوری این وطن همیشه بلده آدم زیبایه، هر جایش بلده آدم زیبایه. باز همی بهار سال، تابستان که بوشه دیگه همه جا سرسبز مثل همی گیت کوشخ سیل کو دیگه، تا چیم یاری نه دیگه، سوزی ده چیم تو مخره. خب اینجا بهترین جایه. خب کسایی که مثلا اینجا بلده تفریح میه، موشه که مثلا خب خیلی زیاد که بای اینجای میشه، نه؟ آره، این درختای زیر که ده مکمل. آره، خیلی آزاد میشه. آره. خوب ده پیش رویش آوه، پشت سرش هم ترکاری، اینیش بلده ترکاری که ما کشت نمکم جای خب، صحیح، صحیح. ترکاری خوش بره. این بسیار جای خوب شه، هموار، فقط فرش خو باید اوار کو، خاشه ماشه اینجا فریمان فریمانه. من درخت هم که زده. آره دیگه، دیگ می خوب کنید، مو حمیده رم از راه خبر کید دیگه، خوارای از مو اگر همراه باشه مثلا، نه مو می 100%. دیگه بهش ما سیل کنیم که آو دریا چقدر منده. آو دریا نرخ بخی دیل آدم دیگه کم میشه. ای دیل آدم بخی تاو بلجی میشه دیگه، خاطر که آو دریا خیلی کم شده متاسفانه. خب بازم خدا یک جانجوری بیدیه، خاطر جمعی بیدیه، خدا بزرگه دیگه. خداوند دریای رحمته دیگه. اگر دیل شی شونه، اگر گناهان از مو بندگان خوره ببخشه دیگه، موشه که یک دفعه باریش بایه دریا پور از آو شنه، نه؟ پور شه مرترم نصفش نم خوبه. یک زمان دوستان اینسا که تا اینیز میره، اینمی نیالار کوش میرید، اینی جنگل اشته، دریا اینمی قدر آو میماد تا یک 3-4 سال پیش. متاسفانه که آلی امو روی دریا هم دره رو ده خشک شدنه. حمیده برو اونجا کمک مایی بگر. جوراب داره؟ مایی، مایی استاد شد، مایی، مایی گم شد، رفت، خلاص شد. یک زمانه ما اینجا غرق می‌شدیم، خو رفتن نمی‌تونستیم، خداییش انده بین امزی آوه، نه سیل کو. آره. اما استاد شده، خدا. امی آدم اگر دل ده غرق شده یا اگر از زندگی سیرم ده درو جان تا روز نیره تر ما غرق لجه می‌تونم من. آره، یک سنگ بالک نی ده ده سری من تا ما ده هوش میم گادم من یا برم شه دیگه. لبی دریایی که تو سنگ شیشتنم شد، امو حمیده ر که داشتم دشمنم شد. خب، معذرت دوستا، مقصد ما یکم دیونگی نوم، چون تو قدم زندگی قربانی. آره، تشکر، چون خیلی فری میشم، قنجقه حمیده جان فری شدم. امزو خاطر مولمود مولمود غزل میگیم، بلده شی خود چیز کار کنی دیگه. زندگی همینه دیگه، ساعت تیر شنه یک لحظه، او خدا. برا ده شاخ هم خاشم کنو، بلده یک وقت خوب تور میگه خوب چم روز. طریقای بیلن خاشه نموشه. دیگه شی؟ ای خاگه، دیگه شی که زیاد این ده دلم بود. بیا اینجا سلماچو بزنیم. یعنی دروازه پارک که کمزینجی بای نه؟ ای راست هم موگی. ما کمزین بایم، انزینج بایم دیگه یک روز نه؟ حمیده بگه اجازه هسته؟ حمیده نه، نه، اجازه نیه. او حمیده خیر ما اجازه بیدی. ما می‌خوایم تیک تاک نم دین دست. آره. خب دوستا، هدف از ما و حمیده همی بود که یک لحظه از زیبایی طبیعت شما هم لذت ببری، ما هم لذت ببری. خب هر کس، کسایی که دور از وطن خو دیق میشه بلده وطن خو، یک لحظه سی که دیونگی های از مو حمیده، سی که حمیده کو خیلی یک دختر بسیار چی مرحله با شخصیت داره. رو به پیشرفتی. آره، باز اینجا ر سی که بلده شما نشون میدیم. ما شما خوش داره، واقعا شما خوش داره که اینی تا جاها شما نشون میده که شما باید از این در اینجا تفریح کنید، لذت ببرید، دیگ کنید، بخورید. کمک دکون دیگ شما گرمان بلده از مو حمیده بیل، چون مو ده سر رای باز مو بیدید که مو بخوریم. چرپ چرپ خود گن شما بخورید. آره، پس از مو. آره، پس از مو. دیگه بیا باز حمیده جان دمی لب دریا یک سلفی بندیز نیادیم. خاشه خوش خیلی زیاده ماشاءالله.